مكاني خانزادي شافنا بوني علي ديننا قيزان اجتماع قسم في كنفوني علي وتمكم لا هشمي فيوم وتمكم يدفع لا زلوم قسم las que esforzan نازل في بنفوني علي ما هستم أصحاب يمين إن درسوا أصحاب شمال كتل أسكبان موقوف صام تبكن پتران پوني علي سكرچن شنا چيگ بيو مي پيو عالم بلا شربي ما نيرف چنان اس پر زگو يا چبجيگن پوني علي दुनिया दिखा खमचिंग मना मर्जन फुली खा हफ्ता फ्यूस शामो सहर दुख से चले कस्तम मदन फोनी अली बदल हिलाल ना चहरगी Bente kugi kagwe polo Gengem biere chik pras biese Al sang mastrang foni ali Snipe sawat portal nare Kamad khatokul ajenu قرآن ناطقين منا قرآن كنفوني علي إن موشي سيبو خبرو عمر دلي بلغت شده بلغسان تبي وقوه ملجائنا فوني علي مسكس مسيح أقصائك ومن سوسك وزجاء بيت خداي لم يليد إنسكس بنوفوني علي سيوغن مبن شخص جهاد محزن خدا تدفي بلا خود ذات خيف ونقزره سيكا متنفوني علي مستم فیض جامعان عباس سقائے شہید کھولا جنتی تونچی کلے بیسنی پسبان فونی